دوستای عزیز بی‌نهایت گرامی و عالی قدرم، امیدوارم که یکی شما خوب صحت байрақ мамонам дар иҷа ки байрақи каганат. дуруд арз эҳтиромот ҳамватанои азизам, امیدوارم که یکی شما خوب صحت سلامت و سربلندی هم داشته باشین. امروزه بگیم صحبت ما آیا افغانستان با ما خطر داره، در تاجیکستان خطر داره گفتگی صحبت میشه. و البته که اینم از بس که یک نوار در اینترنت بسیار پهن شد، بسیار بگیم که مردم کامنت کردن، همون نوار دیده گویا من خلاصه بگیم همچو یک شهروند جمهوری تاجیکستان گرچه ملتم قلقم باشم که من چندین سال در سیاست هستم. آیا ما از افغانستان خطر میبینیم در تاجیکستان؟ ما داریم یگان خطر؟ گفتگی بگیم همون مسئله ده بگیم فکر نظر خدمت گفتنی هستم. اول این نوارا بگیم که ما و شما کم ترکم باشه میبینیم. نمیدونم که چند آواز خوب است ایره تمام گرفتن تاجیکستان با کلیم تخار قندوز و برشمان رو بگم جایی چه ما میبرم برش میمیده بس انشالله هیچی هم نداره تاجیکستان. یا اونو مرده را دیده نیست توجه یک شده کلی میگیره خدا هم به جایده خدمون امیال امر کنی همین بسته ولایت برشمانش هم میگیره. همین شوقی رو هستن، همین شله هستن که هم یک به شما کمانده کنی همه روز مشکل کم روز هاست. یه روز را میشالله دمی جنگ اوکراین قمت پلاشن کدا زد چون در میجا همون تلویزیون هم باش کرد تمامه همی گرفتن تاجیکستان با کلیم انا نمیدونم ایره فکر کنم سویتش پستر بود برای که خشوتری چهره را ببینین. تخار قندوز و برشمان رو بگم جایی چه ما میبرم برش میمیده بس انشالله هیچی هم نداره تاجیکستان. یا اونو مرده را دیده نیست توجه یک شده کلی میگیره خدا هم به جایده خدمون امیال امر کنی همین بسته ولایت برشمانش هم میگیره. همین شوقی رو هستن، همین شله هستن که هم یک به شما کمانده کنی همه روز مشکل کم روز هاست. یه روز را میشالله دمی جنگ اوکراین قمت پلاشن کدا زد چون در میجا همون تلویزیون هم باش کرد. انا خلاص بعد این نوار شاید هموطنای ما و شما شاید کمی بگیم که در فکر بزنن که مثال افغانستان با ما دشمن هستن و بگیم که زمین های ما را گرفتنی هستن یا چیزی دیگر گفتنی خیال آمدن ممکن است. موین صاحب در اینجا درود نوشته، بسیار درودی به پایان برای خود شما هم نیست. ببینید دوستای عزیزم، افغانستان یگان خطر نداره در تاجیکستان و این سنری که شما میبینین، یعنی این مسئله که میبینین در اینجا دو تا چیز شدنش ممکن است. یکی بگیم که یک چقچق احمقانه بعضی همون فناتیکایی که اما افغانستان در کسل تاجیکی دارن، بگیم در تاجیکستان ما هم ای هست و در خیلی ازبکستان هم خیلی هست. بگیم نمیفهمد تاریخ چی است، پروست هم نقلی پقلی یک دو تا شنویدگی است دیگر. ما علی و ما ولی و ما شوالی و ما حیتلی و ما تورانی و ما فلانی و ما نوزو گفتی هم گپا سک و ما نمیدونم همه جدا که خچه میبره خوش میکردگی انسان ها هم خیلی یکی همون تاریخدان و تاریخگویی که در تاجیکستان ما داریم داملا جانف است کی است همو و یک اکادمیک ماسف یک کسالی بود خیلی مرد رفته که
بگیم همون پسیخیکی کسلی داشت مثل همین بارینا و همون دیلواری کوکلی یک چند تا هم خیلی بگیم انسانای بگیم که همون کسلی دارن، همون کسلی دارن. این هم شاید از همون جمله همونا باشن که بگیم که همون سری گپ شیشته چخ کردن ما میگیریم یک امر شوا و ما ایتا میکنیم و ما اوتا میکنیم و ما خراسان میسازیم و ما فلان میسازیم و هم خیلی یک چخ سری راهی شدن هم ممکن است. اما از طرف دیگر اگر که ما نظر کنیم این زکسی خودی حکومت تاجیکستان هم بدنش ممکن است ایره. سبب چی؟ سبب جامعه جهانی یعنی که دنیا، عالم، اروپا، امریکا سالانه خودی شما هم بگیم که میدونین مثال میلیون پول جدا میکنه زیدی هم خیلی بگیم تروریسم، زیدی هم خیلی اشغالگرایی و هم خیلی دولت های بگیم که قشاق ده بگیم که پول میتن و ترامپ اومد مسئله مثال امریکایی مسئله را پول من کرد نمیتم گفت. امام علی رحمان دیدین که در داخل زندان هم ترکت ارگانیزوات کرد و شاید این یک زکسی هم هست از جانب امام علی رحمان. اینه که مثال گیریم این گپا یگان محصولینی طالب نگفته استود است، خیلی یگان پشتوی گپا نگفته استود است. یعنی که اگر ببینین یک همون تاجیک افغانستان است انا بگیم برای امام علی رحمان بازم بگیم نشان دادن بگیم و از پیش انتخابات است بازم این کار حکومت شدن 100% بگیم که ممکن است. سبب چی؟ سبب که مثال مردم هم میترسانه که مثال او من نباشم شما رو افغانستان میگیره، من نباشم فلانی میگیره. این مسئله ها زکسنای شدنش ممکن است یعنی فرمایشی و بگیم خریداری گرچند در اونجا موندگی ولی اکثرش در تاجیکستان بگیم اگنت تاجیکستان در درون کار میکنن گرچند خودشون طالب میگیرن در بری طالب هستن. اون یکیش بود عبدالحمید خراسانی بود نمیدونم کفار و ما ایتا میکنیم و ما اوتا میکنیم ما یک الله اکبر نرزنیم اگر تاجیکستان ایتا میکنیم تاجیکستان اوتا میکنیم. خلاص بگیم همین یک بعد از او برآمد چیکار کرد؟ باز بخشش پرسید گفت که من نفهمیدم امام علی رحمان این نامش رحمان بده است شما چیکار کرده ایستاد این مسلمان است ما نفهمیدیم ما خطا کردیم گفتگی بگیم که مسئله خطی خدشم باز برآمد. این هم جمله همو است فقط ایجاده میگم که واریانت هست یکی هم چخ سر راهی است که بگیم که مثال گیریم من هم بشینیم مثال در یک جا 100 بار میگیم که سمرقند را میگیریم بخارا را میگیریم میگن هم گپا سری گپی مثال 4-5 کس بشینیم چخ دا چی است مثال گیریم همون پیشتره ها چی بود در خیالاتی ما ولی ما سمرقند و بخارا را میگیریم ما ایتا میکنیم همین خیلی بگیم که کیانی اوزبیکو ترسونچه کن ما میگیریم اینجا را ما کم ترگالی سوز شوه میگیریم گفتگی چخچقایی بگیم که هم سری راهی داشتیم من هم تم دیگر هم فلانی هم و غیرم حتی که در اینترنت هم میره داشتیم در دیگر جا یعنی که هم خیلی یک نواری که ثبت شده گرد. اگر ما بگیم که افغانستان در تاجیکستان حمله میکنه سبب چی است؟ سبب اولین چیزی که باید ما سبب بکنیم اینجا ما یک سبب داریم همون کسل تاجیکی که گفتیم که در افغانستان که همون گروه هایی که داریم همون هستن تاجیک های افغانستان خدمه نامیدگی انسان ها سبب همین میشوه که اینا میخوان ابیدینت شون یک جو شون یعنی که بگیم که همون اینه میقدر سبب داره دیگر بگیم یگان سبب نداره که بگیم افغانستان با تاجیکستان یگان کمبودی یا یگان نمیدونم بیناشون یگان مراسای ناخوب یا یگان چیزی باشه یگان سبب دیگر در اینجا وجود نداره. اگر که یک سبب وجود داشته باشه میتونین که زیر کامنت بنویسین که سبب چی است یعنی چی سبب است که مثال میتونن که افغانستان در تاجیکستان حمله کنه. ما روابطی دوستی داریم بگیم روابیای دوستی داریم
ва аксар ниёзҳои бигем ки дар хели Афғонистон аст через Тоҷикистону ҳамин хел бигем аксар ниёзҳо доранд, мегзаранд. Мисол мегирем мисол ниёзҳои сӯзишворӣ ва барқ, ҳатто ки мо мардуми Тоҷикистон худмон барқ надорем, Эмомалӣ фурӯхта истодааст дар он тараф, барқ пул кор карда истодааст. Мисол мегирем мо ягон камбудии сиёсӣ байни Афғонистон ё байни мардуми бигем пашту бошад, дар оҷа дигар бошад, мо надорем ки мо бигем ки во меоянд болои сари мо, намедонам ҷанг мекунанд ё чиз дигар мекунанд. мушкилии Афғонистон барои худаш бигем ки расанда ҳаст. Имрӯз алон доранд ҳоли толибҳоро, дунё ҳоли бигем ки баъси як амон паштунора бигем аниқтараш бигем ки якон толибин як ҳамчун як бигем ки як бренди уно аст толиб, аммо бигем ки паштуҳо, яъне бародарои паштуҳое ки мисол дар Афғонистон мо дорем, алон ҳоли проблемаи худшон хеле зиёд аст. Сагаков биё додари акаш ака хеле бигем ки хаб кардем ака брачки ака Сагаков Сагали. хоб ягон бигем ки мо мушкилӣ надорем дар он тараф ки бигем уно боиси ҳамла бошад. Иҷа фақат гуфтам дута вариант аст, барое ки ё закази худи Тоҷикистон аст, ин наворҳо ки ҳамин хел кунем ки ман мардама битарсонам, аз як тараф ҷомеаи ҷаҳонӣ да боз бигем ки пешниҳод кунам ки ё заданиан моро, ё мегиранд, ё ният доранд, ё нами ҳастанд, барои мо кӯмак кунем, пул битен, мо ҳарбӣ кунем, яроқ бигирем, и кунем, тайёрӣ бибинем. Хулас бигем барои аз он тарафам пул кандан ва аз тарафи дигар мардума тарсондан аст. ва дуюм варианташ ҳам чақчақи сари роҳӣ аст, хаёлоти ҳамин инсонҳо аст. Дар ин чиз албатта ки ҳукумати Афғонистон бигем ки маҳсул нест ва бигем ҳукумат яъне фармоиши ҳукумат нест. Бародарои бигем ки паштун ё бародарои дигар бигем ҳамон одамои баақли тоҷикои бигем Афғонистон, умуман инсонҳое ки қудрат доранд, ақл доранд, вода ин чиз дар кор нест. мушкили уно ҳоли ҷомеаи ҷаҳон вора бигем ки ҳамчун бигем як ҳукумат яъне қабул кардагӣ нест. Уно девона нашидан болои ҳамин қа мушкилӣ бо бихезан барои Тоҷикистон бигем ки бихезан Тоҷикистон қатъи ҷанг кунанд ва бигем ки ягон кори дигар кунанд. Барои ҳамон куллан аз ин наворҳо, аз ин хел бигем ҳамон чизҳо ба таҳлука ва бигем ба тарс нафтен ва умуман бигем ӯ мушкили худшона доранд ва мо ҳамчун тоҷикистонӣ, уно ҳам дар дуруношон хеле қавмҳо зиёд ҳастанд, аз он ҷумла тоҷику, балушу, ҳазораву, узбеку, қалиғу, лақаю, қатағану бигем паштуву дигар, ӯ ҳам хеле зиёд қавмҳо доранд дар кишвар. ва аз он ҷумла мо ҳам Тоҷикистон бигем ҳамин хел бигем қавмҳои зиёд дорем. Мо ягон мушкилӣ надорем, на қатъи Афғонистон, на қатъи Ӯзбекистон, на дигар ҷо қатъи. Барои ҳамон ҳар чизе ки аз дасти мо меояд бо тамоми ҳамин надоштани худмон ва бигем ки мо ҳам кӯшиш мекунем ки ҳамун зилзила мешава, обхезӣ мешава, дигар чиз мешава, гарчанд аз нолаи дани халқи худмон меканем, як биридам боша бигем ки ба ҳамун Афғонистон бигем ба мардуми Афғонистон, ба халқи Афғонистон кӯшиш мекунем ки кӯмаки худмонро расонем. Барои ҳамон Афғонистон аслан тарафи мо ягон хатар надорад ва мутаассифона имрӯз худи ҳукумате ки толибо ҳаст, айни ҳол ҳоле ҳам бигем ҳамун сарҷами ҳамун ҳукумата пуррагӣ ва лозимӣ ба даст гирифтагӣ нестанд. Намедонам шояд камбудани сафшон боша ё камбудани саводи ҳамун бигем мардум боша, надоштани кадр бигем, яъне назари ман надоштани кадр ки ҳамун дараҷаи лозимӣ ва
ҳамин сабабҳо аст ки шояд ӯ куллан бигем ҳамун қудрат ва ҳамун имконият дар дастшон нест ва ин ҳам хеле инсонҳо мебироянд аз пеши худошон бигем ки ё намедонам ба чанд танга пуле бигем обрӯи бигем ки ин доғ ба обрӯи ҳукумати имрӯзаи бигем худи ҳам бародарои пашту мерава мерасона. Айнан ҳамин масъаларо доғаш мерава дарво мезана. Ҳар инсоне боша о ҳукумати Афғонистон мега, ҳеҷ вақт намега ки як ахмақ гуфт, як бигем намедонам як шипшзадагӣ хест ай пеши худаш лағлақ карди, фантазиёи худша гирён кард, ё намедонам як чанд танга пул қатъи кора кард. Бигем агар ки ҳукумати бигем худи ҳамон бародарои пашту агар ки мара шинавида монанд, ҳатман ин хеле инсонҳоро барои ин хел гапҳош ки обрӯ ва бигем ки ҳамон обрӯи ҳукуматдорӣ, шану шарафи ҳукуматдории бародарои паштуро ки доғ мерасона, ҳатман ин одамо бояд ҷазо битан. Тра кӣ гуфти гапа бугӯ? Кӣ тра мега? Кӣ Тоҷикистонда ҳамла кардани аст? Аз куҷо гирифти гапа? Яъне ки ҳатман бояд ин инсон бояд ба ҷавобгарӣ кашида шавад. Яъне заявление кардан ки мо мерем як давлати дига қатъи ҷанг мекунем, дар ҳолате ки ту масъулини ҳукумат нестӣ, ту бигем ягон вазифадор нестӣ дар ин чиз, як командири як намедонам дар як вайска бошӣ, як ҷо бошӣ, яъне ин чиз ҷавоб гуфтан дорад. Ин аз номи ҳукумати бародарои бигем ки пашту гап зада истодааст. Яъне доғ ба ҳукумат бурда расонда истодааст. Имрӯза қудратда бояд ин хеле инсонҳо мисли ҳамон Абдулҳамиди Хуросонӣ кавичка мекарда, охир омад бахшиш пурсид. Яъне айнан ҳамин хеле инсонҳо бояд худи аз тарафи бигем ҳамон бародарои пашту ки ҳукумат дар дастшон имрӯз ҳастанд бояд кашида шавад ва бигем ки ҷавоб бага. Яъне дуюм бор ин хел бигем аз номи ҳукумат гирифтани намедонам ноором сохтани як ҳамсоя кишвар, яъне ин чизҳо набояд вуҷуд дошта бошад. Яъне ин масъаларо бояд бигем ки сахт бояд биқапанд. Агар ки ин масъаларо сахт нақапанд ва Тоҷикистон худи Эмомалӣ Раҳмонӣ ҳам хеле инсонҳоро бигем 4 танга пул додаанд, ҳамунҷа ҳам ино ҳамун масъалаи сиёсии дохилии ҳамон бигем ки сиррои дохилии сиёсии бародарои паштуҳоро дар Тоҷикистон мефурӯшад, чӣ гап шида истодааст хабар дода места, ва аз тарафи дигар бигем ки барои доғ задани ҳукумати бигем бародарои пашту инам хеле бигем корҳои гапҳои ахмақона мебирояд, дар интернет мезана, ё намедонам заказӣ боша, ман гуфтаистам фармоишӣ боша, шояд бигем ки як чақчақи бигем ки ҳамон хаёлотӣ боша. ҳар чӣ шиданаш мумкин аст. Аммо ин сухан аслан ягон вазме бигем ки надора. Ин сухан ягон вазм надора. Ягон грамм вазме надора ки мисол мегӯянд ку ба дуои курмуш борон намебора, яъне ки ба гапи хеле курмушҳо ҳукумати Афғонистон бигем ки ва бародарои пашту боша, намедонам ё бародарои тоҷик боша сари қудрат, ё бародарои дигар узбек боша, ё ҳазора боша, фарқ надора, ӯ инсонҳо ҳеҷ вақт бигем ки ҳамла ба Тоҷикистон намекунанд. Яъне ин чиза куллан ай саротон бигем фуромӯш кунед, яъне бигирем партоед. Яъне ин чиз нодуруст аст. Агар ки ҳамла аз Тоҷикистон, агар аз тарафи Афғонистон мебудам, агар бишаваам, дар ҳолате ки ягон гурӯҳе ки худи бародарои ҳукуматдорои Толибо боша, ё тоҷико боша, дигаро боша, агар пуррагӣ контрола ба даст гирифта натона, ягон минтақа дар дасти ягон гурӯҳи ки бозам бигем ки ҳамхел фанатизм агар монда боша, шояд ҳамун гурӯҳи фанатизм ҳамла кунад. Аммо як чиз дигарам фуромӯш накунед ки Афғонистон аз ӯ тараф чашм пӯшида наместад. Дар ҳолати бигем дифоъ аз Тоҷикистон, Афғонистон низ аз ӯ тараф аз пуштошон бигем ки мо ки аз пешошон ки задем, ӯ ай пуштошон мезана, яъне ки двайное мезана. Ҳамин масъала ҳаст ки бигем ки яъне Тоҷикистони мо бовари комил дорем ки
یعنی از طرف کدام تندرا و کدام فاناتیزم یگان چیز در تاجیکستان ما بگیم که حمله نمیشود و بگیم که جنگ بین یعنی بگیم برادرای او طرف آمو یعنی افغانستانی و بین تاجیکستانی یعنی این جنگ من 50 سال گارانتی میتونم که 50 سال آینده این ناممکن است که این مسئله بگیم که شود. یعنی 50 سال آینده این مسئله نمیشود، یعنی جنگ کردن بین افغانستان و تاجیکستان نمیشود. برای اما این خیلی گپا را اصلا شما نزدیک نگیرین و خیلی شما نیز سببی همون پهن کردن همین مسئله ها و همین پروپاگاندا ها بین خیلی بگیم مردم تاجیکستان خیلی شما نیز سبب نشین چیز ده. یعنی حرکت کنین که سبب نشین. همون که میام بگو بیا برادر یا شکرات میکنم بگو قلم فرقتی یا تیزاوک میکنم میخری با میره بگو مهمانی بیا بگو برادر اگر اومدنی باشی خونه داری ما مهمانی بیا. خب یعنی که ببین یک مسئله اما اکاو دودر از وقتی که خونه بنا شد که مثال حولی پدری هم باشه اگر ای بین که دیوال زدن قسمان از اکا میشه و قسمان از دودر یعنی اکا قسمی حولی دیگری پدری که در خودش داخل داره در او قسم صاحب است و از همون قسم دیگر با قسم دیگری حولی که خودش بازی کرده کلان شدگی است خونه اکم برم میگه مهمانی برم یعنی که طرف خونه اکش مهمانی میره برای همو چی برادرای تاجیکی که در افغانستان هستین چی برادرای تاجیکی که در دیگر کشورهایی که بگیم امروز همین خیلی موندین البته که همه شما بگیم اکا و دودر هستین اما بگیم امروز حدود سیاسی که جدا هست مرحمت با مهمانی ما شکرای فسان میکنیم تیزوای فسان میکنیم قلم فرقتی میزنی گفتی هم گپو کرمای درونت میریزه انا میره بعد مایده با خونت و بگیم که ما را روز مهمانی دعوت که ما میریم بگیم او طرف حدود تاجیکستان برای تاجیکستانی است و حدود افغانستان برای افغانستانی است نه وابسته از او ملتیت قومیت قبیلهیت و غیره. میتونی در حدودی که افغانستان داری فرهنگ تروش که یگان انسان یگان زیدیت یگان مشکلی نداره قطعا و ما نیز در حدود تاجیکستان خودمون و بگیم که فرهنگ خودمون و مدنیت خودمون رشد میکنیم ان شاءالله که امید داریم آینده بگیم که ما کم ترکک بین خودمون بگیم که داریم امروز همون مثل خودت باری همون سرش کرم داشتگی انسانو که در سر قدرت آمدگی هستن امروز این مسئله ها را بگیم بسیار تلخ کردگی است. البته که آینده ما میتونیم که مسئله را بین خودمون بشینیم و مدنیت قلقی را مدنیت پامیری را مدنیت سعودی را مدنیت تاجیکی را و همه ای را رشد بتیم و یک گوناگون یک باغ میدروی که گوناگون گل ها هست همو باغ با تمام همو گل های گوناگونش زیبا است. یک رنگ گل باشه اگر او باغ زیبا نمیشود. زیباترین باغ در کجا است میدروی که گوناگون رنگ و رنگ گل ها است و ما نیز آینده تاجیکستان همون مثل یک باغ گلی رنگ و رنگ و همون فرهنگ و مدنیت های رنگ و رنگ یک تاجیکستان میسازیم آینده و در رام خیلی تاجیکستان ما شما را و امروزش آیندهش بگیم که خوش آمدین میگیم با مهمانی اما اون فکرهایی که شما دارین و ما نمیدونم و فلان میکنیم و خراسان میکنیم او زمانهای تر میکردگی و گذشت رفت آخران زمانی همون خیلی میکردگی زمانی عصر 20 بود که همین حالتهای تقسیمات و غیره ها بگیم با وجود آمد. برای اما بگیم که نه تنها در تاجیکستان ما بلکه لولی تبارها هم در اوجا هستن آینده ما در خیلی حجت های اونها همچو بگیم که لولی یعنی اصلیت اونو را و بگیم اعتراف کرده لولیش لولی تاجیکش تاجیک قلقش قلق لقای لقای و احساسات پامیری داشتگی پامیری یعنی که نمیدونم شغنی شاید ملتاشون خب سعودیش سعودی یعنی که هر یک چیزی هست که انسان خودش احساس میکنه
ما با آنمون احساساتش با آنمون بگیم که احترام اعترافش داریم. اما тоҷикистонӣ мутаассифона мо бисёр минусҳо дорем. мол як навор барои як гудаке ки дар амон иғвои бигем байни қавмӣ карда буд, як навор карда будам. хеле комментҳошам зиёд шидааст. албатта боз як навори дигар бигем дар уҷа таҳлили дигар боз фикр кардам ки ниёз дора он навор албатта. хоб аммо бигем ки он хаёлоти шумо шояд чандтош буд ба хок бурд ва ин пропагандаи нодурусте ки байни фарзандҳошон чи тоҷикистон бошад, чи тоҷикҳои Афғонистон бошад, чи тоҷикҳои дигар ҷо бошад, яъне ин хаёлоти хома бигем ки як тараф монено айда худсозира бисёр. ман мутаассифона мегӯм ки мо ҳами 33 соли истиқлолияте ки дорем дар тоҷикистони мо як хатогии бузурги мо сари ҳамин аст ки мо дар ҷои ватан сохтан мо кӯшиш кардаистем миллат созем. мисли ҳамоне ки як одам хонаву дар надораву дар ҷое ки дар аму участкаш хона бисоза, дар бисоза, ӯ ҳамара як тараф монда аму занш қатъи урра карда гудак сохтаистай. айнан имрӯза сиёсати тоҷикистони мо ҳамира пеш гирифта истодааст. ва худи Афғонистон ҳам низ фикр кунам ҳамин мутаассифона ҳамин чиза дора. аммо дигар кишварҳоро агар мо назар кунем, мисол мегирем Амрико бигирем, ӯ тараф дуртару ӯ тараф, уно миллат намесозанд, уно давлат месозанд ва дар ҳамун давлат миллатҳои гуногун доран зиндагӣ мекунанд. ҳамчун бигем ки шаҳрвандӣ ному давлат. оянда албатта ки мо ин чиза бигем ки дар нақша дорем. миллат ин худаш сохта мешавад, аммо муҳим сохтани давлат аст. баъде ки он миллат ки ҳаст дар куҷо зиндагӣ мекунад? Дар давлат. бояд мо як давлати мустаҳкам ва идеологияи давлатдорӣ бояд мо созем ва бигем ки масъалаи мо ҳал мешавад. як масъалаи кӯтоҳака ки мо дорем ин ҳамон камтаракак ҳамон пропагандаи миллатсозира, яъне ки тоб дода ба пропагандаи давлатсозӣ бояд бурдан дар кор аст. яъне сохтани давлат. халос фарқ надорад ту кӣ ҳастӣ, миллатат чӣ аст. ина байрақи ман, байрақи қалғо боша. байрақат бар дар хонат биза, дар ҳавлит биза, дар куҷоит мефурон ҳамунҷоят бар биза. не ки ту тоҷикистонӣ. бояд тамоми корат, тамоми ҳаракатат, тамоми ҳамун барои сохтани тоҷикистон бояд боша. аз он ҷумла барои худам ҳамун тавсия метам ки хаёлоти умрта ба тоҷикистону ба дигар ҷову ба хуросон гузаронданда, ҳамин хаёлотта барои сохтани Афғонистон бигзарон. ку чӣ кор кунем ки мо бисозем Афғонистона? намедонам. мо мебинем ки бисёр шукронаҳои дурандарози мардума мебинем, новобаста аз сатҳи зиндагии шароиташ, ки мега барои мо озодӣ омад, мо шукрона мекунем. яъне дуздҳо гум шидан, ғоратгарҳо гум шидан. намедонам то куҷои асос дорад, то куҷои асос надорад. аммо мо аз наворҳо ки мо мебинем, мега хай нонам набоша, мега мо озодӣ дорем. аммо ҳозир мо нон дошта бошем ҳам озодӣ надорем. аммо шумо нон надошта бошед низ озодӣ доред. ҳамин озодиро истифода бурда Афғонистон бисозед. Афғонистон новобаста миллати тоҷик боша, узбек боша, кадоме боша, он ҳудуде ки қарор дорӣ, дар ҳамун ҳудуд бигем ки Афғонистон бисоз. нашава ки баъд исту бикаши фалониш дигар ҷо бикаша, оянда инами садсолаҳо мешава. инами кашмокашиҳое ки дорен, яке аз сабабаш худи дохили шумо инами чизое ки аст ки миллатҳои дигарро эътироф намекунед. агар ки дар тоҷикистони мо ҳамин чиз рафтан бигира,
حالی ما دیدیم که مردم بدخشان قطعی بگیم تاجیکستان چی کشمکشی گرفت، حالی فردا سوخت قطعی میشود، باز فردا قلغا قطعی میشود، باز فردا لقیا قطعی میشود. یعنی این کشمکشی ها سببش یک است. برای چی است سببش؟ سببش اعتراف نکردن دیگر قوم و قبیله ها. خودی شما من معلومات زیاد دارم در تاریخ بگیم که احمدشاه مسعود و غیره ها بگیم حکومت روس داخل شدن حکومت روس خیلی بگیم که من تاریخ اینجا را معلومات گرفتگی هستم برای خودم. میگن که اگر تاریخ کسی را ندانی و او را نمیدانی کی است، باید انسان تاریخ او را بدونه کی است. در عادت تاجیکای مودم یک مثل است که میگه اوچه شبینه دخترش گیر میگن که یعنی این دولت داری میگه تاریخ شبینه و قطعی بگیم رو بیو که مشکلی خیلی مردمی بگیم که سر قدرت بدگی تاجیکا سر همی بود که پشتون و دیگر انسان ها بگیم که پریزنواد نمیکردن، یعنی و پیش انسان حساب نمیکردن. همین مشکلی ها بود امروز من میبینیم در افغانستان مثال دیگر قوم هایی که بگیم چی ازبک باشه چی هزاره باشه دیگر انسان ها را میبینیم که آمدن پشتو قطعی زبانشون رشد داده ایستادن، فرهنگ مدنیتشون رشد داده ایستادن، مکتب ها شده ایستادن. پشتو امروز همون خطاگی های شما را دیده امروز بگیم آزاد موندگی است که ای مردم بیا ما افغانستانی شیم، قربانیت بره، زبان تا رشد که، مدنیت تا رشد که، با فایده ای سرزمین رشد که. و امروز شما دام همین امکان هست که در جایی که خودتون باید برین و همون اشتباهی کردگی گذشته تونه اقرار شینه بیاینه بگین که بیست ما اون کاری که در سر این مردم کردیم پشتو امروز نکرد، انا که ما قطار همین مردم باید باشیم و بگیم که حرکت کنیم. میفهمه؟ ساختن وطن تونه رشد که، مدنیت تا رشد که، زبان تا رشد که، فرهنگ تا رشد که، اونیورسیته تا بکشو دیگر کارها که اما با فایده سرزمینی زندگی میکنی در او باشه. نه اینکه در خیالات تو ما تاجیکستان را میگیرم، ما بخارا را میگیرم، ما فلانجا را میگیرم، ما نیجر را میگیرم، ما اونجا را. همین خیالات قطعی از دنیا نگذری نره. کوشش که افغانستانی بدنده، گرچند تاجیک باش اما افغانستانی باش. من برادرای قلقی که در افغانستان است من میگم شو که چند بار که بولم قلق بول نه که افغانستانلک بول. اناشی yaşayotgan yeringa xiyonat qilma. Yashayverga. Har narsa qo'lingdan keladi o'sha yer uchun qil. O'sha yer uchun qil. Ha mendan sen qonimiz bir, neki Pashtundan, Tojikdan, unindan bir vatanlaring bir. Chunki o'rdi. Biz bugun siyosiy ajralib qolganmiz. Neki obod qilingan. Allan ketinga. Madaniyat, farhang, til, maktab hammasini qilingan. Biz uzilmaymiz bir-birimizdan. Bordi kellimiz bo'ladi. Neki o'sha vatanga xiyonat qilmang. من doimo برای قلقایی که در افغانستان است doimo میگم خیانت در وطن نکنین. رشد کنین، زبانتون، فرهنگتون، مدنیتتون. امروز طالب برای شما این امکان داد که رشد کنین. امروز ما میبینیم که پروپاگاندای او را رفته ازبک گفته ایستاده و بیچاره نمیدونن 1000 سال یا که نمیدونم 50 سال یا که 100 سال که خیلی همون 100 ساله ها که بگیم تاجیک حکمران بود پولنی همون دیگر ملت ها را ایزولیاسیا کرده پرتافتگی بود. امروز از همین لحاظ دیده میشه و از همین طرف دیده میشه که خلق افغانستان خیلی ما ازبکم گفته ایستاده است. فردا قزاق برای میگه من قزاق هستم، تو قزاقی بگه او میگه من قزاقم. او دیگرش برای میگه تو ترک هستی، میگه من ترک هستم. فلانیش میره میگه تو ترکمن هستی، میگه من ترکمن هستم. برای چی؟ برای که ایزولیاسیا شما این انسان
هویت اصلیتش گم کرد. در اصل او قلقا هستن. تاریخ ببین از کجا رفتن و کیا هستن. قلقا هستن او همش. 90% که امروز خدا ازبک گفته ایستوده است قلقا هستن. من گپ زنم او گپ زنه هر چه بگی مقایسه که یا که او گپ زنه و دیگر کس گپ زنه مقایسه که امروز پروپاگاندا رفته ایستوده است برای که خیلی برادرای تاجیک افغانستانی که سر قدرت بدین این مینوسی شما بود که دیگران را ایزولیت کردین. امروز ما بسیار میندار هستم از خصوصا از برادرای بگیم که سر قدرت بدگی پشتو واقعا میند داریم سر این است که برای انسان ها امکانیت رشد تمدن و فرهنگ داد. فقط یک چیز دیگر است که همون تاریخ قلقا را به همون قلقا اصل از کجا آمدن چه خیل آمدن کدام دولت ها بودن کیا بودن چیا بودن همونو را برام برسونن هویت خودشون شناس شوند که ما ترکای قلقا هستیم خلاص این نمی هویتش موندگی است او را همین فقط شناختن خودشون. ولی یک ازبک تیوی دیگه دارین در اونجا ما روز دراز میبینم همون جوانا میگرده همه را رفته تو ازبکای افغانستان ازبکای از کجا گرفتی گپا از کجا گرفتی تیرا ازبک گفته استودی و یا تو تاریخ را میدونی نه زبانی که گپ زد ترکی است دیگه ازبک میشوه نه ترکو هم ده ها صدها قبیله ها دارن برای خودشون میگیم که یعنی که یکی نیست که دیگه همون ترکی که گپ زدی تو ازبک میشی در اونجا همین اشتباه است. یعنی پیش راه او را باید خیلی برادرای طالب بگیره که ای برادر اینجا تو از کجا گرفته استودی چرا تو یورا ازبک گفته استودی اینا رو تاریخشون دیگر است تمدنشون دیگر است اینا رو فرهنگش دیگر است تا از کجا گرفته استودی چیزا بار میکنی. یعنی این مسئله ها را باید پیش راهش بگیره. من میفهمم که بگیم خیلی برادرای طالب امروز دست دراز ندارن این مسئله ها را کنترل کردند. از یک طرف دیگر از طرف دیگر بگیم مشکلی داخلی دنیا حالی بگیم اینا را با پراگی قبول نکرده است. یعنی این مشکلی ها است میفهمی نمیره برای همون عین حال هویت دارین روحیت دارین تاجیکیت دارین مدنیت دارین فرهنگ دارین و بگیم شهروند اونم کشور افغانستان هستین. در مو تاجیکای ما یک مطل دیگر هم هست که از پیش خودت اوقات بخه میگه که دست هر جا دراز نکن. یعنی همون وطن آباد کردن در کوشش کنین. من فکر کنم که برای شما آینده خوب میشه. یا که اگر که نمیدونم من خیلی کسلی داشتین که شما که این کسلی را دارین که این کسلی از شما بیرون نمیشه و پکلین رفته استوده است دیگر نمیدونم که آینده تون چی میشه و با این چیزی که نمیدونم بخورو از ما سمرقند از ما تاجیکستان از ما نیمی چین از ما و نیمی اروپا از ما و تو فلان تو تای کهی آلتای از ما و تو فلان جو از ما و تو اینجا از ما و ما سامونیان بودیم ما ساسانیان بودیم ما ایتالیان بودیم ما تایریان بودیم ما قاهریان بودیم ما زایریان بودیم ما سکیف بودیم ما سک بودیم ما فلانی بودیم اپریدلیت سک برادرم کی هستی؟ من قلقم من نه دیگرشم من نه دیگرشم من نه ازبکم نه قزاقم نه قرغزم نه ترکمنم نه ترکم من قلقم. بله اینا بگیم که همون زبانای ما هستن همون بگیم اینا براست خودشون قبیله خودش داره ملت خودش داره فرهنگ خودش داره تمدن خودش داره. من از خود دارم و از اون جمله شما فارسا نیست چندین تا بگیم تقسیماتی که میشه دیگر نمیشه و دیگر هم دوتا را بگیری و بنوازی که ما فلانی بدم و تو فلان جا از ما بده نیمی اروپا از ما بده ویزانتی از ما بده خیتای چین ما نیمچه تو تای پیکین از ما بده. این خیالات دور که او بد نبد زمان تاریخ خودش تمدنی خودش بد حاضر تکی هستی حاضر میگه که گردی همون چولی پدر چی میگردی گرمردی همون خطاب سوز دیگر رو طرف ها دوری بد نره برای همون خطاب سوزی برادرم خوب میشه. از اونه که تاجیکستان هم میگیریم و یک کاری دیگر میکنیم و خطاب سوز اول تو خطاب سوز حاجت نیست تاجیکستان به عراق آمدن. از این همی روسیه را ببین
همه مردم تاجیکستان زده استن، کشته استن، جنگ برده استن، نمی همه کارا کرده استن خاطر زندگیش خوب شوه، نان برای فرزنداش نمو روسیه طاقت کرده استن. شرایط خوب که خیلی توجیکو او روسیه نمی رون میان در افغانستان کار میکنن. خلاص یگان مشکلی نداره. کجا راسه در یک پیوله چای دوستی از اوی که نمیدونم پشمات بو کدگی میخیزی، نمیدونم چون چیو گفته ایستادی ما میگیریم فلانه، ما ایتا میکنیم، ما دیگر میکنیم، ما اینه تری میکنیم. یعنی چی در کار است؟ ایده برای یک آبوزی که یارش پشته کانتوفکا که خشرو کخته و بگیم که ای پای زندگی چه؟ ای برات خوبتر میشه. ای توصیه دوستانه ایم هستم که یک تاجیکستانی، یک فرزند قلق یک توصیه میتونم برای همون نمازات بخون، عبادت خدا که هر توانایی داری برای وطنت خدمت کن، برای رشد سرزمینت، برای پیشروی سرزمینت خدمت کن. اون جوان هزاره ماشین ساخته ایستاده است، و یک جوان هزاره را میبینید ورتالیات ساخته ایستاده است، یک جوان همونا هم مثل شما یک قومیتی بگیم که در همون درون هستند و به حیث آدم همین قسال حکومتداری شما هزاره به حیث آدم حساب نشیده بود در اونجا. یعنی هر کدام چیزی بود هزاره کشی میرفتین، هزاره کشی، هزاره رنگی برای شما یک نمیدونم یک چیزی شکاری بود. یعنی این قدر اورام عذاب داده. با تمام همین نگاه نکرده بازم هزاره کوشش میکنه برای رشد سرزمین یک نوآوری خچه بکنه، یک مهنت خچه بکنه، بگیم پیشروی نشان بده خچه. علم قطعی و شما نیز کوشش کنین یاردم بتین در این سرزمین پیشروی. تمام چندین صد ساله ها که وطن در دستون بود، قدرت در دستون بود، افغانستان ساخته نتونستین. ایره اقرار شد ببروین، اقرار شد نوز دیگه نگیرین نمیدونم احمدی مسعود، گرایی ما، قهرمانی ما، آینده سازی ما، نمیدونم این چیزا فراموش کنین. نتونستین وطن ساخته، در دستون قدرت بود، در دستون همه بود و بگیم که حتی که آخران از عروس براتون پیشنهاد بود که پنشر این طرف جدا کنیم، هزارستان کنیم، اون طرف هزارستان جدا کرده از را هزارستان کنیم، ایجا پنشرستان کنیم، جدا کنیم همیارا. گفتن نه ما همش میخواهیم بگیریم. این آخر اومدین چی نگرفتیم. یعنی ایرا حجتش است. اقلا طاقت کنین که همین پشتوها چخل وطن میکنن. یاد بگیرین از این پشتوها وطن سازی را یاد بگیرین. حالا میگیم پشتو بلوی که دابد شما یه امر گلستوک بستین، دیپلمات بدین، ارتیست هم از شما بود، همش از شما بود، حکومت از شما بود، شاعر از شما بود، نویسنده از شما بود، همه چیز در دست تاجیک بود. همین قصال 100 سال آخر افغانستان اما نتونستین ساخته. اقرار شوین نتونستین ساخته. اگه ماننده پشتو چیکار میکنه؟ یک امکانیت با پشتو را بتین و کوشش کنین. اقلا هم ضرر نمی فایده نمیرسه، ضرر نرسه بچه خلقا میگن kötü قسکن بای بلاد بچه که آیندت خوب میشه. تمام یکان دیگر مشکلی در اینجا نمیشه. حاضر ما دیده استودیم که نمی 30 سال میشه و 33 سال میشه و تاجیکستان حداقل بگیم خیلی بازربای نمیدونم عروس باشه، بازربای طرف ازبک باشه، با یک ضربه هست تاجیکستان هم یک قرق لنبیده استودگی است. اگر حاضر با اختیار خودش مانی اگر از افغانستان بدتر میکنن. در 33 سال اینو حالی هم حکومت داره یاد نگرفتن. فقط تهمت زدن. کدامی چیکار کنه ازبک بده و لقای بده و قلق بده. گویا که گواره شما از آسمان غلطیدگی است. دیگر انسان ها همینقدر جنایتکار احمق هستند. یک عالی ترین انسان شما هستید. متاسفانه. یعنی همین خراکترتون از بدن دور کنید، دورتر پرتوین و بگیم که مرحمت او طرف بدگی دو طرف وطن تا بساز و این طرف بدگی این طرف وطن تا بساز. کجا راسه دوستی و همسایگری و رفته یک پیاله چای خورده آمدن. در کجا راسه این چیز؟ یا اون چیزی که از شما ما نیاز داریم بگیریم، یا اون چیزی که شما از ما نیاز دارین بگیریم و دستگیری کنیم. علم
یعنی که به یکدیگر چیزی که میتونیم یاد بتیم، دستگیری کنیم. این کجا رسیده است و اونا میدونم ما میگیریم ایجاره میسازم و این قم میکنم او قیمت دیگه وجب خاکای تای هم خاک میره. خلاص مشکلی حل میشه در همینجا. هزارها جوانای یوشا به نمی طریق بردین قربانش کردین رفت همش. وطن ساختن نمیتونین محترمو خفه نشین. برای همون مانه نقلن یک کس بسازه نه سنگه و نه منگه و قل حسنگه گفتگی برین دیگر همین نه تو نه دیگر کس نه خدم میخرم نه تو بخری نه خدم میکنم نه تو بکنی. تو که ای چیز است. حاضرم همو شیاری تاجیکستانی زمو است. سعودی ها 70 سال دولت کردن آنا که ما میکنیم 70 سال دیگه دولت 100 سال دیگه دولت. خب سعودی ها 70 سال دولت کردن یک روز هم سوید مردگی نیست. یک روز هم آبی گرم کنده شدگی نیست. یک روز هم گاز در تاجیکستان خاموش نبود و یک روز هم مردم خیلی در کوچه تلبیده عذاب کشیده غلام اوروس و دیگر چیز نبوده بود. میزد ای دهنی اوروس هم حقی ملت هم میکشید میگرفت میآورد میداد دیگر کارا را میکرد. 33 سال میشوه 70 سال باشه 33 سال نیمی عمر سعودی ها اینا امروز حکومت کرده استودید. کنی گاز کنی سویت کنی آب کنی زندگی کنی راه کنی زوادا 24 ساعت کار میکرد. کجا شید کنی اینو نیست نتونسته استودن. اما همین چیزی است که سعودی 70 سال دولت کرد باید ما هم 70 سال دولت کنیم. خب مایل 70 سال دیگه شما بکنید بعد 70 سال بعد بدخشانی ها میکنن. 70 سال سوخت کرد 70 سال خطلان 70 سال دیگه بدخشان میکنن. بعدی از شما 70 سال اجازت به بدخشان میتین بکنه. اینا 33 سال شه حکومت داری کردین. باز بگیم انا همین قیدیه حکومت داری کنه انا بود میشه حکومت داریتون. بعد بدخشان هم میتیم 70 سال دیگه بدخشان حکومت داری میکنه. که میبینیم کی زور حکومت داری میکنه سوخت خطلان یا بدخشان 70 سالی ولایت ها دا اجازت میتیم 3 تا ولایت دا میشه میره. بعدی که شما بود کردین بعد لقیا دا میتیم 70 سال دیگه دولت کنه قلقا دا میتیم 70 سال دیگه دولت کنه. همین 70 سالیش استاندارد میکنیم که 70 سال دولت باید کنه هر یک بدگی. بعد 70 سال لولیو دا میتیم لولیو دولت کنن 70 سال کو چیکار میکنن. یعنی اینمی بدبختی است. اینمی بدبختی که هست اینمی چیز است. میفهمین؟ یعنی چی با او کد ما باید نکنم. رشک میفهمی؟ رشک خلاص 70 سال که سعودی ها بدن مثال میگیریم باشن بازم در تای قدرت اوروس بدن ای دهنی اوروس کشیده بگیم این وطن آباد میکنن. و امروز ما 70 سال مستقل هستیم 33 سال باز مستقلیم. مردم نانی خوردن نداره. 3 میلیون در روسیه در بدر 1 میلیون دیگه اروپا و امریکا در بدر. سوید نیست گوداکا در اوگر همون گازی کمر مرده ایستادن. سوزشواری نیست آب نیست آب بیا سوید نیست سوید بیا گاز نیست. این 33 سالی حکومت داری این تاجیکستان بگیم که همون تاجیکا نتونسته ایستادن نه بازور قپیده ایستادن قتل کشتار قتی بس که دو در مکن نشید بیا برای طرف من میتونستگی بیا بکنه. این شما بس بدگی چیزا نمیفهمین. متاسفانه پرابلم اصلی مشکلی شما نتونین هم که زور میزنین. همین گوب زور زده رفتن میگیرین تو اخیره 100 سال افغانستان نتونستین کده گوب زور زدین آمدین. این هم اقرار شین جان تو نگردم بگی نمیتونیم خیلی بگی بکنش بیا ما زندگی کنم. نه شما خطان زندگی میکنین نه میخواین که کسی دیگه زندگی کنه. من نمیفهمم این چی نمود عقل شماست. امروز هم در نام درونی ژاپ ایستاده بگیم نمی درونی باطلاق در غوتیده ایستاده که بازم بگیم که نش طرف تاجیکستان زده ایستاده که ما میگیریم تاجیکستان و 100 سال افغانستان گرفتین حکومت دا چیکار کردین؟ این طرف چه با چیکار کردنیه؟ همین امام علی هم که بدبخت کرده ایستاده هم ملت هم میرسه از این بدبختی دیگه بس ما در کار نیست.
یعنی همین مشکلی است. اینم خیلی انسان ها بگیم که اینم خیلی آدمای کم سواد کم عقل و اینم خیلی عقیده رشکین داشتگی انسان ها ایور اصلی سبب هاشون مثل اینمی داملاجانوف، مثل همو دیلواری کوکل، مثل همو اکتیور ناتسیست، اینمی انسان ها نسل جوانو را مغزی سرش اینمی طرز ویران میکنن که کلان هم شون اینمی طرز میستن. باور کنین دوستای عزیزم، ما امید داریم که ما تاجیکستان آزاد میکنیم و یک تاجیکستانی بگیم که برای تاجیکستانی ها تاجیکستان میسازیم، نه برای تاجیک ها. این چیز دیگه از خیالات باید دور شود که تاجیکستان برای تاجیک است. نه، برای تاجیکستان است. در اونجا دیگر اقلیت هم زندگی میکنه، دیگر انسان هم زندگی میکنه و حق زندگی را داره و دیگر اقلیت هم تاریخش باز از تاریخ دیده کهنه‌تر در درون است. یعنی که این چیزا باید انسان ها یاد بگیرن. وقتی که اگر پروپاگاندا یا همو تاریخ دانو تاریخ درست برسانه رنگ داملاجان واری ترکا بدن، نه ترکا نبودن، قلغا بدن. باید درست بگوی، بریده بریده شیطانی نکنی و عاقبت امروز اینمی سبب شدگی است و اونا هم در اون طرف انمی ترس بگیم که پروپاگاندا بردگی هستن بالای سرشون. ما امید دارم که آینده از برادرای بگیم پشتو درست کار میگیرن و بگیم یعنی اقلیت ها را اعترافش در جاش میمونن، احترامش در جاش میمونن، در حالتی که بگیم اینا هم دیگه اقلیت ها هم برادرای پشتو را و حکومت پشتو را بگیم احترامش در جاش میمونن. هر عقل ذکاوتی که دارن، خصوصا من برای قلغای افغانستان میگم، هر عقل ذکاوتی که دارین و بگیم کمک کنین برای وطنتون، برای پیشروی وطنتون و برای مدنیتتون بگیم کمک کنین. امروز این پشتو از خطاگی های دیگرها دیده آموختگی است که یعنی که این خطاگی را کنه اگر حکومت کرده نمیتونه. برای همونم برای شما این امکان داد، این شرایط داد. امروز از این شرایط، از این امکان بگیم انصافانه استفاده برده و انسانانه بگیم که در بری حکومتتون باشین و حکومت بسازین، پیشروی کنین، رشد کنین. من میدونم که برای شما نمیداد این امکانیت دیگر انسان ها، اما امروز بگیم هست امکانیت. این توصیه ما برای خیلی قلغای افغانستان است و از اون جمله قلغای تاجیکستان یا دیگر اقلیت های تاجیکستان. ما اول قلغم باشیم و از همه اولین درجه ما حدودی که داریم نامش تاجیکستان است. یعنی برای آبادی و رشد پیشروی این کشور هر عقل ذکاوتی که دارین باید صرف کنین تا که ما رشد کنیم و پیشرفت باشیم. یعنی برای این سرزمین کنیم، نه برای کدام اقلیت کدام دیگر، برای سرزمین که امروز ما داریم زندگی میکنیم. بعدا بگیم که بعد رشد مدنیت و فرهنگ خودمون باید باشه. البته ما میفهمم امروز همون رشکینا که سر قدرت هستن متاسفانه زمانی بگیم SSSR بود بعضی مشکلی ها بود، پروپاگاندای نادرست و زمانی بگیم که این 33 ساله مستقلیت ما است که رشکینا سر قدرت هستن، نمیمونن هویت ما را، نمیمونن مدنیت و فرهنگ ما را رشد کنیم. البته زمانی میشه که ما یک جوانای انسانای با عقل میویانه و ما یک جای میشینیم، مکتب، زبان، هویت، روحیت و بگیم رشد میکنیم و این رشد ما به فایده جامعه و به فایده این با نام تاجیکستان سرزمین ما باید خدمت کنه، باید در این سرزمین خدمت کنه. برای همو برادر تاجیک افغانستان بگیم که برای شما اومد میخوام به هر چیزتون، اما این نیتی که کرده استودیم و این گپایی که نمیدونم تصادفی باشه، یک صحبتی بگیم، یک شیشتگی، یک
خودنمایشی بود، نمیدونم هر چیزی که بد نبود، یا نمیدونم فرمایشی بود که از تاجیکستان برای ترساندن مردم انتخابات در نمیدونم اینها افغانستان مرا угроза داره، ایشا نمیدونم، اما عقل تا در جاش بگی. و حکومتداری سالم پیشروی به برادرایی که بگیم پشتویی که هستن امروز برای او تمنا دارم که آینده یکی از کشورهای بهترین علم و فرهنگ و مدنیت گوناگون، رشد تمدن گوناگون در این سرزمین بگیم باشه، پیشروی بگیم افغانستان همه وقت ما پیشروی و یکی از در دنیا یکی از قوه های بزرگ بدنی او را البته ما خواهانیم، هر کسی که در سر قدرت باشه، اما خصوصا برای ساختن حکومت اولین چیزی که اینم خیلی فتنه‌گرا را باید بگیم که زبانشون بگیم که باید قلف بزنیم، نباشه این فتنه های اینا عاقبت آمده به سیاست شما داغ میرسونه. برای همون هر جایی که اینا هست و بگیم از برادرای همون پشتویی که امروز قدرت دستن و امنیتش دیگرش ما احترامونه خواهش میکنیم و زبان اینا را بگیم که حلقه زده مونه تا اینکه اینا دیگر این خیل از پیش خود خیل شیارهای ناخوب به کشورهای همسایه بگیم که نبراره. ما بسیار یک چند بلوگری از ازبکستان، از قزاقستان دیدیم در افغانستان بگیم رفتن نوارها گرفتن، تماشا کردیم، به نهایت بگیم که رفتار خود امنیتی بگیم که امروز طالب میگن یعنی برادری پشتو به نهایت امنیتش عالی است، یعنی از دلیل این بلوگرهایی که میروند از این منطقه به منطقه دیگر رفتن، یعنی حمایه کردن بگیم انسان ها و توریست ها و دیگر چیزا، به نهایت بگیم که رفته از اونجا یک احساسات و یک تصورات خوب گرفتن آوردن و نوارو را من چند تاشو تماشا کردم. متاسفانه اینا هم که فرمایشی بدن رفتن برای همو داخل ترکایی که قلقا و دیگرهایی که در افغانستان هستن، همو پروپاگاندای ازبک کردن اینا در وقتی گوش اینا زدن رفتن، یکی به هر حال اما امنیت تونده و شفاعت تونده بگیم که به نهایت از دیگر کشورها دیده که همون سیاهایی که رفتن دیگر کشورها به نهایت یک تصورات خوب دادن از افغانستان. البته که من همچون بگیم یگان بار در افغانستان نداشتم یا نمیدونم با پروپاگاندای حکومت تاجیکستان تصورات ناخوب درباره افغانستان که من داشتم، بعد از این نوارها را دیدن کلا تصورات من درباره حکومتی بگیم طالب امروز که بگیم حکومت پشتو و جمهوری افغانستان کلا تصوراتم بگیم دیگر خیلی شد. من خصوصا اگر امکانیت و نمیدونم برای ما شرایط و امکانیت باشه البته که برای سیر و گشت بگیم که رفتنی هستم، اما ما متاسفانه در اینترپول یا که در جستجوی بگیم که حکومت امام علی رحمان قرار دارم متاسفانه، اما وقت زمان و ساعتش میشه که حتما بگیم که در خاکای بگیم که اون سرزمین قدم گذاشته و مهمان شما شده بگیم که سر یک دسترخوان همراه شما بگیم نان نمک شما را بگیم که یک جایه میخوریم. باقی سلامت باشین، سربلند باشین. این بود همچون یک جوانی خلق در سیاست، همچون بگیم که یک حرکت سیاسی خادمی خلق که برای ملت برای خلق است، این فکر نظری خادم خلق بود. باقی خدایار مددگارتون هر یکتاتون. فکر نظر اختونه سالم شد در زیر کامنت بنویسین. البته یک 4 تا طالبنده تبار هستن اینجا می نویسن، همون از نام تاجیک سو استفاده کرده می نویسن. اینو را آینده ما از همون روی ژنتیکشون اصلی ملتاشون برآورده در پاسپورتشون اصلی ملتشون می نویسیم که کیان ملت اینو.
Salomat.